السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر وی شروع کریندے پئے ہیں، نال نال تہاکوں حال حویلہ وی ݙیندے ڄلسوں کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن، کیا کہاݨی ہے، کیا قصہ ہے، رات کیا تھئے۔ کل شام توں بعد دا جیڑھا حال حویلہ ہے، او تہاکوں اساں روز ݙیندے ہیں۔ تے اڄ وی دھپ نکتی کھڑی ہے۔ خشک سردی جیڑھا ہے اسلام آباد کوں ایویں سمجھ ولیٹی پئی ہے اڄ کل۔ ݙینہہ کوں دھپ نکلدی ہے تاں تھوڑا جیہا ایویں سکون ملدے، راحت ملدی ہے دھپ دی وجہ توں۔ لیکن جوں ہی شام تھیندی ہے، موسم دی شدت جیڑھی ہے، او ودھ ویندی ہے۔ اسلام آباد دے وچ اڄ رات دی جیڑھی اہم تے وݙی خبر تہاکوں ݙسوں، او ہئی شام دے وچوں پاکستانیاں دی واپسی۔ رات لڳ بھڳ 300، 350 توں ودھ پاکستانی جیڑھا ہے، لبنان دے رستے جیڑھا ہے، شام پہنچن۔ جیویں میں تہاکوں ݙسیا ہئی کل کہ لوکاں نے آکھیا کہ او اپݨی مدد آپ دے تحت واپس آئن، مگر وزیر اعظم صاحب نے ہدایت کیتی ہئی۔ وزیر اعظم دی ہدایت دے اُتے وزارت خارجہ حکام نے لبنان وچ پھسے ہوئے پاکستانی دی مدد کیتی تے انہاں کوں پہنچایا۔ وزارت خارجہ دا جیڑھا موقف ہا، جیڑھا انہاں دا بیان ہا، او ایہو سامݨے آیا ہا کہ لبنان دے وزارت خارجہ دے حکام تے شام دے وچ جیڑھے وزارت خارجہ دے حکام ہن، انہاں نے مل کے پاکستانیاں کوں پہلے لبنان پہنچائے تے ول جیڑھا ہے وزیر اعظم شہباز شریف صاحب نے لبنان دے وزیر اعظم نال رابطہ کیتا ہا تے انہاں نے رابطے دے وچ اے آکھیا ہا کہ جیڑھے پاکستانی اتھاں آئن، انہاں دے پاسپورٹ کوں ہی ویزا تصور کیتا ونڄے تے انہاں دی وطن واپسی دے وچ مدد کیتی ونڄے۔ لبنان دے حکام نے وی مدد کیتی ہے تے وزیر اعظم شہباز شریف صاحب نے لبنان دے وزیر اعظم تے لبنانی حکام دا شکریہ ادا کیتے۔ رات فلائٹ جیڑھی ہے او اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ تے لتھی ہے تے منصوبہ بندی تے ترقی دے جیڑھے وزیر ہن احسن اقبال صاحب، انہاں دی ذمہ داری لئی ہئی وزیر اعظم شہباز شریف صاحب نے، انہاں نے استقبال کیتے پاکستانیاں دا تے انہاں نے ایں موقع تے اے وی آکھیے کہ حکومت جیڑھا ہے شام وچ پھسے ہوئے پاکستانیاں دی مدد کرݨ واسطے تیار ہے تے انہاں دے جیڑھے اے لوگ ہن انہاں کوں پہلے لبنان دے وچ، پھر لبنان توں خصوصی چارٹرڈ طیارے دے ذریعے جیڑھا ہے اتھاں پاکستان گھن آندا ڳئے تے اتھوں جیڑھا ہے انہاں دے آبائی علاقیاں تک حکومت انہاں دی مدد کریسی۔ انہاں آکھیا پاکستان دی جیڑھی حکومت ہے او پاکستانی شہریاں دے مدد واسطے ہر دم ہر ویلے تیار ہے۔ اے خبر شام دے حوالے نال ہے، شام دے حالات تہاݙے سامݨے ہن، اتھاں جو کجھ وی تھیندا پئے۔ تے ایں توں علاوہ ٻی جیڑھی اڄ وݙی خبر ہے، او اڄ سپریم کورٹ پاکستان دے وچ جیڑھا ہے، اڄ اہم اجلاس تھیوݨ ویندا پئے۔ جوڈیشل کونسل آف پاکستان دا اجلاس ہے، جیندے وچ ججز دے حوالے نال جیڑھے شکایات ہوندن، انہیں دا جائزہ گھدا ویندے۔ اڄ دے اجلاس دے وچ کیا ڳالھیں، ذرائع دے حوالے نال خبر آئی ہے تے اعلامیہ جاری تھیسی تے ذرائع دے حوالے نال وی خبراں آسن۔ جو وی صورتحال ہوسی، تہاکوں شام کوں اپڈیٹ رکھسوں کہ کیا خبراں جیڑھا ہے اڄ آئن۔ باقی رہی ڳالھ راجدھانی دے وچ جیڑھا سب توں وݙا اینجھے ویلے مسئلہ سیاسی طور تے ڈسکس تھیندا پئے، جیندے اُتے ڳالھ مہاڑ تھیندی پئی ہے پارلیمان دے وچ وی، ساݙے اپݨے الیکٹرانک میڈیا تے، اخبارات وچ، ریڈیو تے، تے نال نال سوشل میڈیا دے مختلف پلیٹ فارمز تے وی، فیس بک ہووے، ٹویٹر ہووے، واٹس ایپ گروپس ہوون، انسٹاگرام ہووے، ایون ٹک ٹاک ہووے، انہاں ساریاں جائیں دے اُتے اے پاکستان تحریک انصاف بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب انہاں دے کیسز، انہاں دا قید، اے سب کجھ ڈسکس تھیندا پئے۔ تے ایندے وچ ایں حوالے نال مذاکرات دی جیڑھی اڄ کل کہاݨی ہے، مذاکرات دا جیڑھا مسئلہ ہے، مذاکرات دا چورن ہے، ٻہوں پیا وکدے۔ سو رات جیڑھا ہے، کل پارلیمان دے وچ جو میں تہاکوں ݙسیا ڳالھیں تھین، مذاکرات دے حوالے نال مختلف ڳالھیں سامݨے آئن۔ خان صاحب جیڑھا ہے، ݙو معاملے تے، ݙو مدے، حکومت اے دعویٰ کریندی پئی ہے کہ پاکستان تحریک انصاف ہݨ غیر مشروط، صرف حکومت نہیں دعویٰ کریندی پئی بلکہ پاکستان تحریک انصاف دے حامی جیڑھے سوشل میڈیا ایکٹیوسٹ ہن یا یوٹیوبرز ہن یا سوشل میڈیا انفلوئنسرز ہن، او وی ایں ڳالھ دے اتے ایویں سمجھ متفق ہن۔ انہیں دے ٹویٹ کنے، پوسٹیں کنے تاں ایویں ڄاپدے جو او وی ایں ڳالھ دے اتے متفق ہن کہ پاکستان تحریک انصاف دی جیڑھی لیڈرشپ ہے ٻاہر موجود، ظاہر ہے کجھ پاکستان دے پی ٹی I دے جیڑھے لیڈر ہن او جیلیں اچ ہن، کوٹ لکھپت جیل لاہور اچ ہن، شاہ محمود قریشی صاحب، یاسمین راشد، اعجاز چوہدری، محمود الرشید، او اتھاں ہن تے خان صاحب اڈیالہ جیل راولپنڈی دے وچ قید ہن۔ انہاں توں علاوہ جیڑھی لیڈرشپ موجود ہے پارلیمان دے وچ تے ٻاہر، او انہاں دا، سوشل میڈیا ایکٹیوسٹیں دا خیال اے ہے کہ اے لوگ لیٹ ڳئے حکومت دے اڳوں، انہاں نے غیر مشروط مذاکرات دی۔ کجھ ڳالھیں تاں اے وی تھیندیاں پئن کہ جی پی ٹی I دا جیڑھا آخری کارڈ ہے، او منت سماجت کارڈ ہے، جیڑھا ہݨ انہاں نے ہݨ شو کرݨ شروع کر ݙتے۔ جبکہ خان صاحب دا جیڑھا ایویں آکھو بیانیہ ہے یا خان صاحب دا جیڑھا موقف ہے، او انہاں دی ہمشیرہ علیمہ خان صاحبہ نے گزشتہ رات اڈیالہ جیل راولپنڈی دے ٻاہر کھڑ کے ݙسے۔ انہاں نے کہ خان صاحب جیڑھا ہے مذاکرات توں انکار نہیں کریندے، لیکن انہاں دی شرط اے ہے کہ ݙو معاملے ہن۔ ہک تاں اے ہے کہ 26 نومبر تے 9 مئی دے حوالے نال جوڈیشل کمیشن قائم کیتا ونڄے تے بے گناہ جیڑھے سیاسی قیدی مختلف جیلاں وچ بند ہن، انہاں کوں فوری طور تے رہا کیتا ونڄے۔ اے ڳالھیں انہیں دیاں ظاہر ہے موجود ہن۔ خان صاحب آکھیے ورنہ جیڑھا ہے انہیں دی جیڑھی کال ہے سول ڈس اوبیڈینس دی کہ او جیڑھا ہے بائیکاٹ کرن حکومتی احکامات دا، ٹیکس نہ ݙیون، جیڑھے بیرون ملک مقیم پاکستانی ہن او 14 دسمبر توں بعد جیڑھا ہے پیسے نہ بھیجن، اگر اے سارے ݙو مطالبے 14 دسمبر تک نہیں منیے ویندے۔ انہیں ڳالھیں تے خان صاحب تے ہن قائم۔ باقی مذاکرات دیاں ڳالھیں چلدیاں پئن۔ پاکستان تحریک انصاف دے لیڈران ملدے پئن اتھاں پارلیمنٹیرینز کوں، ول جیڑھا ہے میڈیا تے، سوشل میڈیا تے سوالات دا جواب وی ݙیندے پئن، ڳالھیں وی کریندے پئن۔ تے رات جیڑھا ہے عاصمہ شیرازی دے پروگرام دے وچ فیصل واوڈا جیڑھے اسٹیبلشمنٹ دے ٻہوں زیادہ قریب سمجھے ویندن، انہاں نے ڳالھ مہاڑ کیتی۔ انہاں دا اے آکھݨ ہا کہ ملاقاتاں تھیوݨیاں چاہیدن، ڳالھ مہاڑ دا سلسلہ وی چنڳا ہے، اے وی تھیوݨا چاہیدے۔ لیکن جیڑھا ہے بیرسٹر گوہر نال جیڑھی انہاں دی ملاقات تھئی ہئی، انہاں دا تذکرہ وی انہاں نے کیتا کہ ٻہوں شریف آدمی ہن۔ انہاں نے جیڑھی اہم ڳالھ کیتی ہے، او اے ہے کہ 9 مئی دا جیڑھا معاملہ ہے، او کہیں صورت دے وچ معاف نہ کیتا ویسی۔ 9 مئی دے وچ جیڑھے ملوث عناصر ہن، انہیں کوں ہر صورت وچ سزا ملݨی ہے تے اے سزا مل کے رہسی۔ باقی ڳالھ دھاندلی دی ہے، مینڈیٹ چوری دی ہے، تے انہاں نے آکھیا مولانا فضل الرحمان the mandate وی خیبر پختونخوا دے وچ چوری تھئے، انہیں کوں وی انہیں the mandate واپس ملݨا چاہیدے۔ مدارس دے حوالے نال جیڑھا مدعا چلدا پئے، کل مولانا فضل الرحمان نے وی ایندے تے گفتگو کیتی ہے تے فیصل واوڈا نے وی آکھیا کہ مدارس دے حوالے نال وی کوئی درمیانی رستہ کڈھݨا چاہیدے۔ مولانا فضل الرحمان دیاں ڳالھیں جیڑھیاں ہن، انہاں کوں منݨا چاہیدے حکومت کوں۔ تے فیصل واوڈا نے تنقید وی کیتی ہے۔ کل سینیٹ دے وچ تے قومی اسمبلی دے وچ وی ایں ڳالھ دی نشاندہی کیتی ڳئی ہے کہ وفاقی وزراء جیڑھے ہن، او پارلیمان کوں وقت نہیں ݙیندے پئے، پارلیمان نہیں ویندے۔ وزیر توانائی دے علاوہ سینیٹ اچ کل کوئی نہیں ڳیا۔ فیصل واوڈا اے شکوہ وی کیتے۔ اوں آکھے اندر جیڑھا ہے نا، اے لوگ ہک ٻئے کوں ڳلکڑیاں پیندن، بھاکل پیندن تے ٻاہر آ کے بھڑدن۔ اے انہیں دا عجیب وتیرہ ہے۔ اندروں ٻاہروں ہک ہووݨا چاہیدے، ٻاہروں آ کے ہک ٻئے کوں مندے کڈھدن تے اے کر ݙیسوں، او کر ݙیسوں، دعوے کریندن، لیکن اندر جیڑھا ہے، اے ݙوہیں تھوک، انہاں نے پاکستان تحریک انصاف دا وی آکھے تے نون لیگ دا وی آکھے کہ اے ٻاہروں آ کے ہک ٻئے دے خلاف دھواں دھار تقریراں کریسن، ڳالھیں مندے کریسن، لیکن اندر ونڄ کے ہک ٻئے دے پیر پکڑی پئے رہندن۔ انہاں نے آکھیا کہ نیشنل کاز ایشو they واسطے ڳالھ مہاڑ جیڑھی ہے او ضروری ہے، ڳالھ مہاڑ تھیوݨی چاہیدی ہے، ڳالھ مہاڑ کرݨی چاہیدی ہے، سیاسی جماعتیں کوں مل ٻاہوݨا چاہیدے۔ 2 سال تھی ڳئے خان صاحب کوں جیل وچ بند۔ فواد چوہدری جیڑھے پاکستان تحریک انصاف تاں انہیں کوں اپݨا نہیں سمجھدی، لیکن او اڄ وی پاکستان تحریک انصاف کوں اپݨا سمجھدن تے او آہدن کہ او پاکستان تحریک انصاف دا حصہ ہن۔ تے انہاں نے وی آکھیا کہ عمران خان صاحب جیڑھا ہے او 2 سال توں جیل وچ ہن، انہیں کوں مائنس نہیں کیتا ونڄ سڳیا پاکستان دی سیاست دے وچوں۔ اڄ وی پاکستان دی سیاست جیڑھی ہے او عمران خان صاحب دے ارد گرد پئی گھمدی ہے۔ تے حکومت کوں جیڑھا چاہیدے کہ حالات کوں نارمل کرے، اے صورتحال کہیں صورت وی ملکی مفاد وچ کائے نہیں۔ انہاں آکھیا عمران خان صاحب کوں اگر 9 مئی دے کیسز دے وچ سزا تھی ویندی ہے تاں ول کیا تھی ویسی؟ پہلے وی انہاں کوں سزا سݨائی ڳئی ہے۔ انہاں نے ول جیڑھا ہے قومی حکومت دا چورن اڄ وت ویچے اتھاں ٻہہ کے کہ جی قومی حکومت جیڑھی ہے او بݨاوݨی چاہیدی ہے، قومی حکومت دی طرف ساکوں ونڄݨا پوسی، ہر کہیں کوں جیڑھا ہے ایندے وچ حصہ گھنݨا چاہیدے۔ قومی حکومت بݨسی تاں ہی جیڑھا ہے ملک دے جیڑھے حالات ہن او بہتر تھیسن، کوئی نویں گیمز آف رول جیڑھا ہے او طے تھیون۔ تمام سیاسی جماعتیں دی نمائندہ حکومت ہوسی تاں او اڳوں دی سوچ چنڳی سوچیسی۔ الیکشن دے جیڑھے رولز ہن، جیڑھے دھاندلی دے ہک ٻئے دے الزامات ہن، مستقبل دے وچ انہاں الزامات توں کیویں بچا ونڄ سڳدے، اے ساریاں ڳالھیں، اے ساریاں باتیں اوں ویلے ہی طے تھیسن جیڑھے ویلے کوئی مذاکرات تھیسن، پارٹیاں مل ٻہسن، انہیں دی مشترکہ حکومت آ ویسی، انہیں دے کولوں اقتدار ساریاں دے کولوں آ ویسی، تاں ول جیڑھا ہے بہتر سوچ سوچی ونڄ سڳدی ہے۔ فواد چوہدری صاحب نے تاں اے ڳالھ کیتی ہے۔ ݙیکھو ہݨ، اے ہݨ سیاسی جماعتاں ایندے اتے کیا، کیونکہ قومی حکومت دا جیڑھا چورن ہے، اے کوئی نواں نہیں۔ ہر دفعہ، ایں توں پہلے پی ڈی ایم دی حکومت ہئی، کوئی اوں ویلے وی اے ڳالھیں زور دیاں ہن کہ جی شاید قومی حکومت آندی پئی ہے، قومی حکومت بݨسی۔ وچوں اے ڳالھیں وی تھیندیاں رہ ڳئن کہ جی ہݨ شہباز شریف کوں شاید ہٹا ݙتا ویسی تے قومی حکومت بݨسی تے محسن نقوی جیڑھے ہن او وزیر اعظم بݨ ویسن۔ تے ایں طرح دیاں ڳالھیں، ایں طرح دے قصے جیڑھے ہن مرکز دے وچ، راجدھانی دے وچ چلدے پئن۔ اگر نہیں چلدی تاں پاکستان دے جیڑھے پروبھرے شہر ہن، پاکستان دے جیڑھے ریموٹ سٹیز ہن، انہیں دی ڳالھ نہیں تھیندی۔ اتھاں دیرہ غازی خان دی ڳالھ نہ تھیسی، راجن پور، لیے، بکھر دی ڳالھ نہیں تھیندی، میانوالی دی ڳالھ نہیں تھیندی۔ اتھاں ملتان دا ذکر گھٹ تھیندے، راجن پور، رحیم یار خان، بہاول نگر، ایون جیڑھا مڈل پنجاب ہے، اپر پنجاب ہے، اپر پنجاب دے وی ٻہوں سارے جیڑھے اضلاع ہن، منڈی بہاؤالدین ہے، گجرات ہے، انہاں دا ذکر وی کوئی نہیں کریندا۔ ایݙوں تساں اٹک آ ونڄو، باقی لوگیں دے کیا مسائل ہن، بلوچستان دے شہراں دے کیا مسائل ہن، نوشکی دے وچ لوگیں دے کیا مسائل ہن، ہرنائی دے لوگیں دا کیا ݙکھ ہے، سندھ دے گھوٹکی دے لوگ کیویں پئے گزریندن، مٹھی دے، تھرپارکر دے، خیبر پختونخوا دے وچ ٹانک، دیرہ اسماعیل خان، کلاچی، کرم دا کیا مسئلہ ہے، اتھاں آبادی جیڑھی ہے محصور ہے، لوکیں کنے دوایاں کائنی، اٹا کائنی، داݨا کائنی، انہیں دا ذکر خال خال ملدے۔ اتھاں راجدھانی وچ صرف اقتدار دی کہانی چلدی ہے، لوگیں دی ڳالھ، لوگیں دا قصہ، لوگیں دے مسئلے مسائل دا حل نہ پارلیمان وچ تھیندا پئے۔ پارلیمان وچ وی اگر روز بحث تھیندی ہے تاں ایں ڳالھ دے اتے تھیندی کھڑی ہے، میڈیا تے وی تھیندی ہے تاں ایں ڳالھ تے بحث تھیندی ہے۔ لوگیں دا مسئلہ کیا ہے کیا نہیں، اے لوگ ڄاݨن، حکومت کوں ایندی کوئی پرواہ کائنی۔ دوستو، اے ہے اڄ دی راجدھانی دی کہانی۔ شام کوں ول ملسوں، ٻہسوں، ݙسیسوں کہ کیا تھئے، کہ خلق خدا واسطے وی کجھ ہے یا کائنا راجدھانی وچوں۔ ایندا حال حویلہ تہاکوں ول ݙیسوں۔ جݙاں کوئی ذکر تھیسی۔ ونڄݨ توں پہلے ارداس ایہا ہے کہ اپݨے مسئلے مسائل جیڑھا ہے او ساکوں ݙسو۔ اساں تہاݙا مسئلہ اگر حکومت، پارلیمان، ایوان دے وچ نہیں چاتا ویندا تاں کم از کم اساں تاں تہاݙے مسائل تے ڳالھ کروں۔ ساکوں تساں ایں ولاگ دے تلے کمنٹ کر کے اپݨے مسئلے مسائل ݙس سڳدے ہو، اساں انہاں دا ذکر کریسوں، اساں او ڳالھ کوں اڳوں تے اپݨے جوڳی جیڑھی کوشش ہے، کاوش ہے، او لازمی کریسوں۔ کمنٹ دے وچ تساں اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں میرا ولاگ شیئر کر چھوڑو، اگر یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں کمنٹ کر چھوڑو، لائک کر چھوڑو، یوٹیوب چینل کوں سبسکرائب کر چھوڑو۔ اگر ایکس تے، ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر دے اتے وی تساں ایکوں ری پوسٹ کر سڳدے ہو، کوٹ ری ٹویٹ وی کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ شام کوں ول ملدے ہیں۔ شام تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیسو۔ رب سوہݨے دے حوالے۔